ہووے، ویلا ہووے، تقریباً سارے ساتھی مصروف ہن۔ لیکن یاد رکھائے، مصروفیت جتنا وی، جیندی وی اہم ہووے، جیڑھی مصروفیت وچ ہݨ مصروف ہیں، ایسی مصروفیت کے زیادہ کوئی اہم مصروفیت نہیں ہو سکتی۔ بڑی بہترین مجلس ہے، بڑی نیک مجلس ہے۔ اللہ دے دین دی بات چلے اور بندہ ونڄ کے سݨے، بہت بڑی بات ہے۔ جتنا ساتھی ٻیٹھے ہو، توجہ میری طرف کریسو، تاکہ اتنی دیر ٻہݨ دا، وقت کڈھ کے آوݨ دا ساکوں کوئی فائدہ تھیوے۔ اگر اساں ایویں فارمیلٹی پوری کیتی، جسمانی طور تے حاضر ریہے، توجہ دے لحاظ نال ساݙی غیر حاضری رہی، تے ول ساݙے پلے کجھ نہیں پونا۔ وسدی بارش وچ تساں ݙو برتن رکھ ݙیو، ہک سدھا، ہک پٹھا۔ اگرچہ ݙوہیں برتن موجود ہن وسدی بارش وچ، وجود ݙوہیں دا موجود ہے۔ جیڑھا برتن سدھا ہے او وی، اور جیڑھا برتن پٹھا ہے او وی۔ برتن ݙوہیں وسدی بارش وچ موجود ہن، لیکن بھریسی کیڑھا برتن؟ تساں بڑے سیاݨے لوک ہیوے ماشاءاللہ۔ سدھا ہی بھریسی۔ محترم زاہد قریشی صاحب سٹیج تے تشریف گھن آؤ۔ او کیوں نہ بھریسی؟ کیونکہ او الٹا لاتھے۔ لاتھا ہے لیکن الٹا لاتھے۔ ایویں مثال ہے تہاݙی ساݙی۔ بعض دفعہ جمعے دا خطبہ تھیندا کھڑا ہوندے، اساں ٻیٹھے ہوندے ہیں مسجد وچ، لیکن ساݙی الٹے برتن والی کیفیت ہوندی ہے۔ اور جنہیں لوگوں دی سدھے برتن والی کیفیت ہوندی ہے، او مراداں پا ویندن، انہیں دیاں جھولیاں اللہ ضرور بھر چھوڑیندے۔ نبی سئیں جیلے وعظ کریندے ہن، تقریر کریندے ہن، دین سݨیندے ہن، خطبہ سݨیندے ہن، قرآن سݨیندے ہن، آپ دے سݨاوݨ دے دوران اوں ویلے ابو جہل وی ہئی، ابو لہب وی ہئی، لیکن انہاں دے دماغ دا برتن الٹا ہوندا ہئی، توجہ نہ کریندے ہن۔ جے او توجہ کرن ہا تے اللہ انہاں تے وی راضی تھیوے ہا۔ جناب بلال حبشی رضی اللہ عنہ دا دماغ دا برتن سدھا رہندا ہئی، اللہ نے بڑی عزت اور عظمت عطائی ہے۔ معاملہ سارا توجہ دا ہے۔ اے جتنا ان پڑھ دنیا ودی ہے، جاہل دنیا ودی ہے، بے نماز ودن، مولویاں دا قصور نہیں، نہ سݨاوݨ والے دا قصور ہے۔ اے انہیں دی توجہ نہ کرݨ دا قصور ہے۔ کیڑھا شعبہ ہے جیڑھے شعبے دو تساں توجہ نہ کرو تے او شعبے دے ماہر بݨ ونڄو؟ نہیں تھی سڳدا۔ ہر شعبہ توجہ منگدے۔ ڄٹ دی ڄٹاکی اوں ویلے کھری ہے جیلے ڄٹ ڄٹاکی دو توجہ کرے، نہ کریسی توجہ۔ جیلے کھاد ݙیوݨی پوسی اوں ٹائم او نہ ݙتی، جیلے نہ ݙیوݨی پوسی اوں ٹائم او کھاد ݙے ݙتی، فصل صحیح تھیسی؟ توجہ ضروری ہے۔ جتھاں سݨو، تھوڑا سݨو، ڈھیر سݨو، جتنا اللہ نے دماغ دی صلاحیت تہاکوں بخشی ہے نا، جیویں دکانیں دی، مارکیٹنگ دی، باقی معاملات دی طرف توجہ کریندے ہو، دین دی طرف توجہ کیتی کرو۔ اتنی مقدس کتاب ہے، ایندو توجہ کرݨ والے سائنسدان بݨ ڳئے، جہاز بݨائے نے۔ اگر قرآن پاک دو سائنسدان توجہ نہ کرے ہا، کݙہیں سائنسدان نہیں بݨ سڳدا۔ اصل سائنس تاں قرآن سکھیندے نا۔ دنیا دی کوئی کتاب اتنا سائنس نہیں سکھیندی جتنا قرآن سکھیندے۔ اے ریاضی تساں پڑھدے ہو، ریاضی اکثر ٻالیں کوں بڑی پریشان کریندی ہے، میتھ۔ اے میتھ کتھوں ایجاد تھئی ہے؟ قرآن وچوں نکھتی ہے۔ ریاضی، میتھ، پڑھے لکھے احباب ٻیٹھن تے، اے جئیں وی ایجاد کیتی ہے نا، اوں توجہ کیتی ہے قرآن تے۔ تساں سورۃ النساء پڑھو، جتھاں اللہ نے وراثت تے میراث دے مسئلے ݙسائے، اتھاں اللہ نے ݙسائے نا کہ بندہ مر ونڄے تے بیوی دا اتنا حصہ ہے، 1/8، 1/6۔ اے قرآن وچ کی کہنا؟ قرآن تے اڄ کولوں 1500 سال پہلے آیا، 1500 سال پہلے اللہ سئیں بٹے سمجھائے۔ ایندا مطلب ہے میتھ تاں قرآن وچ ہے نا اصل۔ ریاضی، الجبرا، میتھ، اے تے باقی انہیں قرآن دو توجہ کر کے اخذ کیتی۔ اساں جݙاں ہی مار کھادی ہے نا، توجہ نہ کرݨ وچ مار کھادی سی۔ اور اوہو کھرا تھئے جئیں توجہ کیتی۔ جنہیں جئیں کیتی ہے، اللہ اوکوں مہارت نصیب کیتی ہے۔ اساں جمعے تے اوسوں، ساݙی بد نصیبی ہے، 1:30 وڄے نماز کھڑی تھیندی ہے تے 1:28 تے مسجد دے ساݙا پیر ہوندے، 2 منٹ پہلے۔ جے مولوی صاحب 1:30 دے بجائے 35 کر ڳئے، اوندی وت ایسی دی تیسی کر ݙیوے۔ بھئی آپاں یار اڳلے جمعے کوں ٻیہر ڈاکٹر حمید صاحب والی مسجد ڄلسوں، ایکوں ضروری ہے جی کہنا ہی، اے تاں ڳئے پیا۔ حالانکہ جمعے نماز دا جیڑھا ٹائم ہے، او فکس کرݨا ہی نہیں چاہیدا، خطبے دے ابتدا والا وقت فکس کرݨا چاہیدا۔ خطبہ ایویں ضروری ہے جیویں جمعے دے فرض ضروری ہے۔ جیویں ݙو فرضیں دا ثواب ہے، اونویں خطبے کوں سݨݨ دا ثواب برابر، ذرہ ہی کمی کائنی۔ خطبے کوں اہمیت اساں نہیں ݙتی۔ اساں گھڑی تے لکھ کھڑیسوں، خطبہ جمعہ، جمعہ نماز 1:30 وڄے شروع کرݨا پئے مولانا، 12:40 تئیں، 12:30 وڄے، بھئی لکھو خطبہ آغاز 12:30۔ 1:30 آلی بات ݙس کے اساں آپ لوکیں کوں سست بݨائے۔ خطبے دی اہمیت ہی نہیں سے ݙسی۔ توجہ بڑی بندے کوں، میں سمجھداں، زمین کولوں گھن کے آسمان تک نیندی ہے، کامیابی دے تاج پویندی ہے، شعبے اچ بندے کوں مہارت ݙیویندی ہے۔ کیڑھی شے؟ ٻولو یار، توجہ۔ جیں نہیں کیتی، او رلے۔ دکاندار ہو نا، دکان تے توجہ کریسو، معاملہ سمجھ آسی۔ مسلمان ہو، دین دو توجہ کریسو، سمجھ آسی۔ ہݨ تہاکوں میں ول ول ٻیٹھا آہداں، تساں میݙے توجہ کرنی، ایݙے اوݙے نہیں ݙیکھݨا۔ میں ہݨ جیڑھی بات کرݨ لڳا ہوں، تو غور کرو۔ ہو سڳدے میں تہاݙے کے نال نال پچھ ہی گھناں، اے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت وی ہے۔ آپ کھڑا کر کے کہیں کولوں پچھ گھندے ہن۔ ہݨ میں جیڑھی بات شروع کرݨ لڳا، اے حالی تہاکوں سمجھ نہیں آوݨی، لیکن سمجھ اوکوں آسی جیڑھا توجہ کریسی۔ حضرت آدم علیہ السلام کوں کئیں پیدا کیتا؟ ٻولو۔ بابے آدم کوں اللہ نے پیدا کیتا۔ خلقته بیدی، اپݨے ہتھیں نال۔ پیدا کرݨ دے بعد اللہ نے کھٻی پسلی وچوں حضرت حوا پیدا کیتی ہے۔ بابے آدم دی کھٻی پسلی وچوں اماں حوا پیدا ہوئی ہے۔ ول اللہ دے حکم نال ݙوہائیں دا نکاح ہوئے۔ آدم تے حوا خاوند بیوی بݨ ڳئے۔ اللہ نے حکم ݙتے، تساں بݨ ڳئے ہو، تیار تھی ڳئے ہو، شادی ہو ڳئی ہے تہاݙی، ونڄو اپݨے گھر، داخل تھیوو میݙی جنت وچ۔ گھوٹ کنوار کوں اللہ نے جیڑھا گھر ݙتا ہئی، او جنت ہے۔ خاوند بیوی، پہلا جوڑا جیڑھا اللہ نے بݨایا، پہلا جوڑا، انہاں دا گھر کتھاں ہئی؟ ساݙے پیو ݙاݙے دا اصل گھر کتھاں ہئی؟ جنت۔ بیسیکلی اساݙا گھر جنت ہے۔ چلو جنت وچ لڳے ڳئے۔ اللہ نے فرمایا، آدم تے حوا، اے جنت ہے، ساری تہاݙی ہے، ساری تہاݙی ہے۔ فکلا منہا، اے پوری جنت دی جو تساں ݙوہیں کھاؤ، جو مرضی آوے کھاؤ۔ ڈھل ڈھول نہیں کرݨی، جھجھک نہیں رکھݨی، ݙرݨا نہیں، رغدا، بے تحاشا کھاؤ، کھلم کھلا کھاؤ، کوئی پابندی نہیں، کوئی رکاوٹ نہیں، ہر شے تہاݙی ہے۔ میں بݨائی تہاݙے واسطے۔ حیث شئتما، سڄو دل کرے، کھٻو دل کرے، اڳوں دل کرے، پچھوں دل کرے۔ ولا لڳے ڳئے ہو، ول پچھتے آوݨ تے دل کرے۔ جیݙے جیویں تہاݙی دل آکھے کھاؤ، میں رب نے جنت تہاݙے واسطے بݨائی۔ لیکن یاد رکھائے، ویندے پئے ہو جنت وچ، داخل تھیندے پئے ہو جنت وچ، کھلی چھٹی تہاکوں ݙے ݙتی ہم، لیکن یاد رکھائے، ولا تقربا هذه الشجرة، هذه الشجرة، الشجرة دا معنی ہے درخت، هذه معنی اے، یہ درخت۔ لیکن تساں ایں درخت دے نیڑے نہیں ونڄݨا، بالکل نیڑے نہیں ونڄݨا۔ کھاوݨ تاں دور دی ڳالھ ہے، پاسا ہی نہیں گھنݨا ایندا، ٻیا پاسا کرو۔ حضرت آدم علیہ السلام تے اماں حوا آکھݨ لڳے، اللہ حاضر، ہک درخت دے نیڑے نہیں ونڄݨا، خیر ہے، لوڑ ہی کائنی، کیجڑی وݙی جنت ہے، آپاں کوں خیال ہی نہیں آوݨا۔ حضرت آدم علیہ السلام تے اماں حوا جنت دے اندر داخل ہو ڳئے۔ اللہ تعالیٰ دے حکم، دماغ وچوں نکل ڳئی اے ڳالھ، بھئی کتھاں اللہ نے منع ہی کیتا۔ جیڑھے بندے کوں اللہ ڈھیر چیزاں ݙے ݙیوے، وت اللہ دے حکم دماغ وچوں، ٻولو، اوقات کہیں کہیں کوں یاد رہندی ہے، نہ تے اکثر تے تماشا بݨائی ودے ہوندن روپے ݙیکھ کے۔ اکثر۔ اکثریت ایویں، بابے آدم کوں بھل ڳئی ڳالھ۔ جیویں اساں پتر دی شادی تے نمازاں بھل ویندے ہیں۔ کیڑھا ہے جیڑھا گھوٹ دا ابا نمازاں پڑھدا ہووے، میکوں ݙکھاؤ۔ اوہو پڑھدا ہوسی جیندی برادری اچ منیندی نہ ہوسی تے جیندے کنے پتر صلاح نہ گھندا ہوسی۔ بھئی ہݨ میݙی ہے اوقات تاں کائنا، میں نماز تاں پڑھاں۔ اساں بھل ویندے ہیں جیویں آدم بھل ڳئے۔ غلطی نہیں سی تھئی، یاد رکھائے۔ ہک مسئلہ سمجھیساں، نبی غلطیاں کے پاک ہوندن، یاد رکھائے۔ آدم کے غلطی نہیں تھئی، غلطی ہوندی ہے ڄاݨ کے نافرمانی کرنا، دماغ اچ تصور ہووے کہ اے کم منع ہے، نہیں کرنا، ول جیڑھا کرے، اوکوں غلطی آہدن۔ جیویں ساݙی پوزیشن ہے، ڄاݨ کے۔ حضرت آدم علیہ السلام تے اماں حوا جنت دیاں نعمتاں کھاندے ودن تے ٹر پئے آہستہ آہستہ، تے اوہو درخت آ ڳیا جتھوں اللہ نے منع کیتا ہئی۔ اللہ فرمیندے، فنسیا آدم، حضرت آدم بھل ڳئے، نسیا۔ اللہ نے اے نہیں آکھیا اخطأ آدم، غلطی تھئی ہے، نہیں، نسیا، بھل تھئی ہے۔ بھل کیویں تھئی ہے، بھلوایا کئیں؟ اللہ تعالیٰ نے فرمایا، فأزلهما الشيطان، ابلیس بھلوائے، شیطان بھلوائے۔ بھلویندے نا او۔ ہݨ ݙٹھے مڈھ کوں بھلویساں تے پاند بھلسن۔ جے مڑھ ہی نہ بھلی، بنیاد ہی نہ بھلی تے نسل کیویں بھلسی؟ اتھاؤ ہتھ رکھاں، منڈھ کوں پکڑاں پہلے۔ حضرت آدم علیہ السلام بھل ڳئے۔ اللہ فرمیندے، کھنجیں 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 ایویں نعمتاں میں اللہ دیاں استعمال کرینجیں کرینجیں کرینجیں، جیڑھے ویلے او درخت ہے، جیڑھے درخت کے میں اللہ سوہݨے نے منع کیتا ہئی۔ اللہ فرمیندے، اڄاں کھادا کائنا نے، صرف اوں درخت دے نیڑے ڳئے ہن۔ میں اللہ کریم نے حوا تے آدم دے جنت والے لباس لہا چھوڑیا۔ نیڑے ڳئے۔ اے ڳالھ وی صحیح نہیں جو او ہک داݨا ہا، گندم دا داݨا آدم کھا کھڑے ہن۔ کھاوݨ شاوݨ والی ڳالھ دور دی ہے، نیڑے ڳئے تے اے کم تھئے۔ اللہ نے وی منع کیتا، نیڑے نہیں ونڄݨا۔ حضرت آدم علیہ السلام تے اماں حوا درخت دے نیڑے لڳے ڳئے۔ اللہ نے پہلی سزا اے ݙتی ہے، حضرت آدم تے اماں حوا دے جسم توں جنتی لباس تے پوشاک لہا ݙتی ہے۔ او دری میرو والے، او ذرا میرے جملے تے غور کرائے، ساݙے بابے کے بھل تھئی ہے، غلطی وی نہیں تھئی، بھل دی سزا ہے۔ اللہ نے جنت دا لباس لہائے، تے جیڑھا ڄاݨ کے غلطیاں کرے، او کیویں جنت دے لباس پا سڳدے؟ اے بھل تھئی ہے، لباس لہہ ڳئے۔ اللہ نے سب کوں تہاکوں وی کئی چیزیں دے بارے فرمائے، مسلمانو، تساں وی نیڑے نہیں ونڄݨا۔ جیویں بابے آدم کوں حکم آ درخت دے نیڑے نہیں ونڄݨا، ایویں ساکوں وی کئی جئیں تے حکم ہے۔ پتہ ہی وے؟ اللہ نے فرمایا، ولا تقربوا مال اليتيم، یتیم دے مال دے نیڑے نہیں ونڄݨا، کھاوݨ تے دور دی بات ہے، نیڑے نہیں ونڄݨا یتیم دے مال دے۔ اللہ کریم نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، ولا تقربوا الزنا، بدکاری تے غیر اخلاقی جرم دے نیڑے نہیں ونڄݨا۔ اللہ نے ٻئے مقام تے فرمایا، ولا تقربوا الفواحش ما ظہر منہا وما بطن، بے حیائی تے فحاشی دی کوئی وی محفل ہووے، اوندے نیڑے نہیں ونڄݨا۔ رچھ کتے دی بھیڑی ہے، نیڑے نہیں ونڄݨا۔ گھر دے دروازے دے سامݨے دنیا دے کنجر سٹیج لا کے بکدے ٻیٹھن تاں نیڑے نہیں ونڄݨا۔ شراب دی محفل لڳی ہوئی ہے، نیڑے نہیں ونڄݨا۔ موسیقی دی محفل لڳی ہوئی ہے، نیڑے نہیں ونڄݨا۔ جیویں اللہ نے تیرے میرے بابے کوں پابند فرمایا ہئی کہ درخت دے نیڑے نہیں ونڄݨا۔ جیڑھا نیڑے لڳا ونڄے، اوندی سزا کیا ہوندی ہے؟ اللہ کریم نے فرمایا، حضرت آدم تے حوا دا میں اللہ نے لباس لہائے۔ اے جیڑھے وݙے شراں والے ہن، اے جیݙے وݙے بھراں والے ہن۔ آدم تے حوا کھڑے ہوئے ہن، ٻیا جنت وچ کوئی کائنا ہئی۔ حالانکہ بیوی اپݨے خاوند دے سامݨے بغیر کپڑے تے لباس دے کھڑ سڳدی ہے، خاوند اپݨی بیوی دے سامݨے بغیر لباس دے کھڑ سڳدے۔ اے ݙوہیں خاوند بیوی ہن، بغیر لباس دے کھڑے ہوئے ہن، لیکن شرم اے آئی کہ لحظہ کھڑݨ وی گوارا نہیں ہویا۔ اللہ فرمیندے، درخت دے پتے پٹ پٹ کے اپݨے جسم لکیندے کھڑے ہن۔ آدم لکیندا کھڑے، حوا نہ ݙیکھ گھنے، حوا لکیندی کھڑی ہے، آدم نہ ݙیکھ گھنے۔ حیا اے جیݙا ہے، بھرم اے جیݙا ہے۔ اساں جب تک کہیں کوں بغیر لباس آلی کوں، کہیں دی دھی بھیݨ دی عزت کوں ݙیکھوں نا، ساکوں رات دا نندر ہی نہیں آندی۔ اپݨے کے کائنی، دوستیں کے منگوا کے ݙیہدے ہیں۔ کل ولا تذکرے کرݨے ہوندن، چرچے کرݨے ہوندن، ہوٹلیں تے ٻہݨا ہوندے، بیٹھک لاوݨی ہوندی ہے، گپ شپ کرݨی ہوندی ہے۔ جیویں دل آہدی وے کرو، کون ہے پچھݨ والا تہاݙے کے؟ رب دی لاٹھی بے آواز ہے، مرݨا تاں ہے نا ہک ݙینہہ، ولا سݙا ہے ہی سنگت کوں۔ حضرت آدم تے اماں حوا دا لباس لہہ ڳئے، پتے پٹ پٹ کے، من ورق الجنۃ۔ لیکن جیڑھی بات میں سمجھاوݨ چاہندا، اڄاں میں او کائنی کیتی، ݙیکھ میݙو ذرا۔ اے پہلی سزا ہے بھل دی۔ ڄاݨ کے جیڑھا غلطیاں کرے، اوندا کیا حشر ہوسی؟ اچھا، اتنا کافی ہے؟ اللہ نے فرمایا، نہیں آدم۔ جی اللہ، کیا کرݨے؟ فرمایا، میرے آدم، تساں بھل ڳئے ہو، تساں بھل ڳئے ہو، جیویں میں آکھیا ہئی تساں اونویں نہیں کیتا۔ ہݨ جیڑھا بندہ میرا آکھݨ نہ منے، جیڑھا بھل ونڄے، جنت بھلݨ آلیں واسطے میں اللہ نے نہیں بݨائی۔ تہاݙا جنت دے اندر کوئی کم نہیں، چھوڑ ݙیو میری جنت۔ فاہبطوا منہا، زمین تے لہہ ونڄو۔ میں اللہ کریم نے تہاݙے واسطے زمین بݨائی ہے، جنت دے اندر تہاݙا کوئی دخل نہیں۔ جنت دیاں نعمتاں انہاں واسطے نہیں جیڑھے بھل ونڄن۔ اے جنت دے باغات انہاں واسطے نہیں جیڑھے بھل ونڄن۔ جنت دیاں نہراں انہاں واسطے نہیں جیڑھے بھل ونڄن۔ جیڑھا بھل ونڄے، اللہ اوکوں جنت وچ نہیں پیا رہݨ ݙیندا۔ جیڑھا ڄاݨ کے پیو ماں دیاں لتاں تے ٻانہاں بھنی راہوے، جیڑھا ڄاݨ کے پاݨی دی جا تے شراباں استعمال کریندا راہوے، جیڑھا ڄاݨ کے لوکاں دی عزت دے نال کھلواڑ کریندا راہوے، جیڑھا ڄاݨ کے سودی کاروبار کر کے اپݨے آپ کوں پیسے والا بݨیندا ودا ہووے، جیڑھا ڄاݨ کے جھوٹیاں قسماں چا کے لوکیں دی عزت کوں داغدار ودا کریندا ہووے، جیڑھا ڄاݨ کے اذاناں سݨ کے نمازاں دی فکر نہ کریندا ہووے، اوندے واسطے جنت کیویں آ سڳدی ہے؟ ایجھے بندے تے جنت دی خوشبو ہی نہیں پا سڳدے۔ اللہ نے فرمایا، آدم بھل ڳئیں تے ہݨ جنت وچ نہیں رہ سڳدا۔ اہبطوا منہا۔ لہو شاباش ݙوہیں۔ ہݨ اڳلا ہک نکتہ ݙینا، زندگی بھر یاد رکھیں۔ اے اتھاں ٻلہا۔ اے ݙیکھ۔ لہو شاباش۔ جیڑھے ویلے اتھاں کوئی بندہ بھلے، پتر بھل ڳئے، بھرا بھل ڳئے، بیوی بھل ڳئی ہے، اولاد بھل ڳئی ہے، مقتدی بھل ڳئے، شاگرد بھل ڳئے، ول شاگرد کوں استاد سزا ݙیندے نہیں ݙیندا؟ اولاد کوں پیو ماں سزا ݙیندی ہے نہیں ݙیندی؟ تاکہ اے آئندہ، ٻولو، ٻولو۔ حضرت آدم علیہ السلام کوں اللہ نے فرمایا، تہاݙی سزا ہے، تساں زمین تے ونڄو۔ کتھاں ونڄو؟ ایندا مطلب ہے زمین ساݙا اصل ٹھکاݨا نہیں، زمین تے اصل سزا کٹݨ دی جا ہے۔ اے جیل بݨائی ہے اللہ نے آسمان دے تلے زمین وچھا کے۔ اے کوئی ساݙے پیو دا گھر نہیں، اصل ساݙے پیو ݙاݙے دا گھر جنت ہے۔ دنیا جیڑھی ہے، اے قید ہے۔ اللہ نے فرمایا، چلو شاباش، سزا بھگتو، چلو زمین سزا آلیں واسطے۔ اللہ نے فرمایا، زمین سزا آلیں واسطے، اہبطوا منہا، زمین تے آدم لہہ آئے، حوا لہہ آئی، زمین تے آ کے خوش تھیون ہا جو اللہ نے اے جیݙی وݙی زمین ݙتی ہے، نہیں۔ موجاں مارن ہا، نہیں۔ یا اللہ کیا ہویا؟ اللہ فرمیندے، پہلی سزا میں اللہ نے کپڑے لہا ݙتے، ݙوجھی سزا میں اللہ نے جنت وچوں ناں کٹا چھوڑیے، خارج کر ݙتے نی، میں اپݨی جنت دے ٻاہر کڈھ چھوڑیے۔ تریجھی سزا جیڑھے ویلے زمین تے بھیڄم، آدم حوا کے دور کر ݙتی ہم تے حوا آدم کے دور کر ݙتے نی۔ آدم حوا کوں نہیں ݙیکھ سڳدا، حوا آدم کوں نہیں ݙیکھ سڳدی۔ زمین وی کھلی ہے، ہواواں وی ہن، رزق وی بے بہا ہے، لیکن ول وی اللہ جوں ہی زمین تے آئے، رووݨ شروع کر ݙتے سی۔ آدم دے رووݨ کے پتہ لڳدے زمین اصلی گھر، اصلی گھر۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ یہ عبرت کی جا ہے۔ قبرستانیں دا چکر لاؤ، پتہ لڳسی یہ عبرت کی جا ہے۔ ہسپتالیں دا چکر لاؤ، پتہ لڳسی یہ عبرت کی جا ہے۔ عدالتیں دا چکر لاؤ، پتہ لڳسی یہ عبرت کی جا ہے۔ نبینے بندے ݙیکھو، پتہ لڳ ویسی یہ عبرت کی جا ہے۔ اگر کنے کنے ݙورے ݙیکھو، پتہ لڳ ویسی یہ عبرت کی جا ہے۔ ہتھیں کے معذور دنیا تے نظر پاؤ تے پتہ لڳ ویسی یہ عبرت کی جا ہے۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اگر جی لاوݨ دی جگہ ہووے ہا، حضرت آدم زمین تے آ کے روون ہا، روندے پئن، اماں حوا اپݨی جگہ تے، تے آدم اپݨی جگہ تے۔ اللہ ساکوں دنیا نہیں چاہیدی، ساکوں ساݙا گھر واپس ولا ݙے۔ اصل گھر کیڑھا ہے؟ او کوئی بندہ ہے جیڑھا اپݨے پیو ماں دا گھر بھل ونڄے؟ او کوئی بندہ ہے جیڑھا اپݨے پیو ماں دے گھر کوں چھوڑ کے کہیں ٻئے دے گھر ونڄے، وسے تے خوش پیا تھیوے، اوکوں تساں حلالی آہدے ہو؟ پیو ماں دا گھر چھوڑ کے دنیا اچ آ کے دل لائی ٻیٹھے ہو، وݙیاں وݙیاں کوٹھیاں بݨائی ٻیٹھے ہو، پیسے کٹھے کیتی پئے ہو، جیویں رہݨا اتھائیں ہووے۔ ماری کٹی تچھی پئے ہو، اندھے تھی ڳئے اکھیں دے، یاد ہی کائنی ساکوں، اساں تے سزا کٹݨ آئے ہاسے۔ وے او قیدی بے وقوف ہوندے جیڑھا جیل اچ ونڄ کنے موجاں مارے۔ الدنیا سجن المومن، مومن واسطے دنیا قید خانے۔ قیدی دی اپݨی جیل اچ مرضی نہیں چل سڳدی، مسلمان دی دنیا اچ اپݨی مرضی نہیں چل سڳدی۔ جیڑھی بات میں سمجھاوݨی ہے، او اڄاں کوئی نہیں ڳئی، توجہ اچ رہی۔ حضرت آدم علیہ السلام تے اماں حوا روندے رہ ڳئے۔ کیا کریندے رہ ڳئے؟ روندے رہ ڳئے۔ اللہ سئیاں، ولا ساݙا گھر ولا ݙے۔ جیڑھا گھروں نکل ونڄے، کوئی ڈکیتی تھی ونڄے، کوئی اغوا تھی ونڄے، کوئی جیل اچ، کوئی روندے نہیں روندا کہ ساݙا گھر پیو ݙاݙے آلا، وطن وطن ہوندے۔ ساری زندگی سعودی دبئی گزارو، آخر تہاکوں ولݨے۔ اتھاں بھاویں تساں ہر منٹ مکیف تے اے سی تے گزارو، آخر تہاکوں اتھاں ولݨے۔ اتھوں دی گرمی برداشت کریندے ہو، آہدے ایہو کجھ ہووے میاں، وطن وطن ہوندے۔ پیو ݙاݙے آلا وطن کیوں بھل ڳئے ہو؟ او کیڑھا ہئی؟ ٻولو، سارے ٻولو۔ حضرت آدم علیہ السلام تے اماں حوا اللہ دی بارگاہ چ روندے رہ ڳئے تے آہدے کیا کھڑن؟ کی جیڑھی وݙی دنیا مل ڳئی ہے، خوش تھی ویندا، روندے کھڑن۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اے پروردگار عالم، جے میں اتھائیں دنیا تے رہ ڳیوم، تے میں ول تاں خسارے اچ رہساں، ول تاں میرے واسطے گھاٹا ہے۔ ساری زمین میرے ناویں کر ݙیویں، ول وی میرے واسطے گھاٹا ہے۔ پوری کائنات دا میکوں مالک بݨاویں، ول وی میرے واسطے گھاٹا ہے۔ اللہ سوہݨیا، میکوں اے زمیناں جائیداداں نہیں چاہیدیاں۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ہݨ اتھوں میرا موضوع شروع تھیندا پئے، جے تساں توجہ اچ ہو تاں۔ اے میرا آدم، تیکوں کیا چاہیدا ہے؟ اے جیڑھی وݙی دنیا تیکوں ݙتی ہے، وت رووݨ دی کیا ضرورت ہے؟ ݙیکھو میرے ذرا، حضرت آدم علیہ السلام آہدن، جیکوں جنت ݙکھائی ہووی، اوندا دنیا تے دل نہیں لڳدا ہوندا۔ تساں ݙٹھی ہی کوئی نہیں، نہ تہاکوں مولوی کݙیں ݙسی ہے۔ تساں دری میرو کوں جنت سمجھی ودے ہو۔ کیویں؟ ݙٹھی ہووے نا تساں جنت۔ کیا بات ہے۔ اے پروردگار، جنت یا تاں ݙکھاویں نا، جے ݙکھائی ای، ہݨ آدم دا ایں دنیا تے دل نہیں لڳدا۔ مالکا، سرسبز و شاداب جنت ݙے، دوبارہ ساݙا مکان بحال کر، ساݙی سزا معاف کر۔ اللہ نے فرمایا، ٹھیک ہے میرا آدم۔ 40 سال دا عرصہ گزر ڳئے، اللہ نے حضرت آدم دو توجہ ہی نہیں فرمائی۔ بھل ڳیا ساݙا ابا تے اللہ 40 سال تک توجہ نہیں ݙتی۔ جیڑھا ڄاݨ کے غلطیاں کرے، اللہ کیویں توجہ ݙیوے؟ 40 سال دے بعد اللہ کریم نے فرمایا، اچھا ٹھیک ہے آدم، میں اللہ تیرے تے راضی تھیوݨ دا پروگرام بݨایا۔ فتاب علی، میری توجہ ہݨ تیری طرف ہے، ݙس کیا آکھݨ چاہندے؟ اے پروردگار عالم، میں آدم دوبارہ تیری بݨائی ہوئی جنت دے اندر ونڄݨا چاہنا۔ اللہ، حور و غلمان میکوں چاہیدے، جنت دیاں نہراں چاہیدیاں ہن، دودھ تے شہد دیاں نہراں چاہیدیاں ہن۔ میکوں اے دنیا نہیں چاہیدی جیڑھا فتنے دا گھر ہے، میکوں اے دنیا نہیں چاہیدی جیڑھی ازمائش دا گھر ہے، میکوں اے دنیا نہیں چاہیدی جیڑھی جنت کے دور کرݨ دا ذریعہ ہے، میکوں اے دنیا نہیں چاہیدی جیڑھی بندے کوں مار ݙے ݙیوے، میکوں اے دنیا نہیں چاہیدی جیڑھی اپݨے کے دور کر ݙیوے۔ اے کیسا گھر ہے جتھاں میں اپݨی حوا کوں وی نہیں ݙیکھ سڳدا؟ اے دنیا ہے جیڑھی خاوند بیوی دے درمیان جھڳڑے پیدا کر ویندی ہے۔ ایہا دنیا ہے جیڑھی ماں باپ تے اولاد دے درمیان دراڑاں پیدا کر ویندی ہے۔ ایہا دنیا ہے جیڑھی بھراویں دے درمیان جدائیگی پیدا کریندی ہے۔ ایہا دنیا ہے جیڑھی بھیݨ بھرا دا رشتہ تڑویندی ہے۔ ایہا دنیا ہے جیڑھی ہمسائے کوں ہمسائے دے قتل دا ارادہ ݙیندی ہے۔ ایہا دنیا ہے شراباں دی وجہ، ایہا دنیا ہے جوئے دی وجہ، ایہا دنیا ہے قتل دی وجہ، ایہا دنیا ہے ساݙے سارے جہالت دی وجہ، ایہا دنیا ہے۔ اللہ پاک، میں آدم تیرے سامݨے دعا پیا کرینداں، میری بھل معاف کر، میکوں میرا جنت والا گھر نصیب کر ݙے۔ اللہ دا شکر کرو تے حضرت آدم دا شکریہ ادا کرو۔ جے نہ روندے، معافی نہ منگدے، دوبارہ جنت دے مکان دی، ول تاں جنت اللہ نے ݙیوݨی کہیں کوں کائنا ہئی۔ ہݨ جیڑھی ڳالھ میں کرݨی ہے، سمجھیں ذرا۔ آدم، ونڄݨا چاہندیں ولا؟ جی ہا، بس ٻہوں تھی ڳئی ہے سئیں، ونڄݨا چاہنداں۔ اچھا آدم، ول ہک کم کرݨا پوسی۔ تہاکوں ݙساں، تہاکوں ہی کرݨا پوسی۔ ابے ساݙے کوں جیلے حکم تھئے، اساں کیڑھے کھیت دے مالی ہیں؟ ابے ساݙے کوں، ݙاݙے ساݙے کوں، ہک کم کرݨا پوسی میں آدم۔ جی پروردگار، ہک کم کیا، ہزار کم ݙسیں میں کرݨ تے تیار ہاں۔ میری جان ویندی ہے تے ونڄے پئی، پر جنت دا مکان چاہیدا ہے۔ او کم ݙسݨ لڳاں تے بات مکاوݨ لڳاں۔ تساں ہی پلے پاؤ۔ تساں چاہندے ہو جنت ملے؟ چاہندے ہو؟ چاہندے ہو؟ ایہ کینجھی انشاءاللہ؟ چاہندے ہو؟ تے راہ ݙساں، طریقہ ݙساں؟ یا اللہ، کیڑھا طریقہ ہے؟ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ طریقہ ݙسا ہے دوبارہ جنت دے پلاٹ دی بحالی دا۔ اللہ نے طریقہ ݙسا ہے جنت دے پلاٹ دی بحالی دا۔ ماشاءاللہ، استاد محترم تشریف گھنن، حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب۔ توجہ میری طرف کریسو۔ استاد دا انشاءاللہ خطاب تھیوݨ والا ہے، ول عصر دی نماز تھیسی۔ میں ایہو ہک پیغام ݙیوݨ چاہنا۔ اے پروردگار، کیا طریقہ ہے؟ توجہ میری طرف رکھائے تاکہ طریقہ کہیں دے دماغ وچوں لہہ نہ ونڄے۔ حضرت آدم علیہ السلام تے اماں حوا نے زمین تے ودے ہوئے ہن تے روندے ودن۔ اللہ نے فرمایا، جے دوبارہ جنت دا مکان چاہیدا ای، جنت دا پلاٹ چاہیدا ای، پر ہکو طریقہ ہے، طریقہ سݨو، دماغ وچ رکھو۔ فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ دوبارہ جنت دے اندر اگر بحال تھیوݨا چاہندیں میرا پیارا آدم، ول میں اللہ آسمان توں ہدایت پیا بھیجینداں۔ جے ہدایت کوں پلے چا پاویں، جے ہدایت کوں اپݨی اکھیں دی ٹھنڈک چا بݨاویں، جے ہدایت کوں پکڑیں چا، میں اللہ دوبارہ جنت بحال کر ݙیساں۔ ہدایت سمجھاوݨ چاہنداں، اللہ نے آدم کوں جنت دا راہ، ہدایت دا راہ ݙسائے۔ اللہ نے فرمائے، جے جنت چاہیدی تے ہدایت قبول کرݨی پوسی۔ ایہا ہدایت ہے جیڑھی تیݙے میݙے واسطے جنت دے داخلے دا ذریعہ ہے۔ ہر شے بے بہا ہووے، اگر اللہ دی ہدایت نہ ملے تے کہیں شے دا کوئی فائدہ کائنی۔ اے اکھاں اللہ نے ݙتن، لیکن اکھیں دی دید ہدایت ہے۔ اللہ نے کن ݙتن، لیکن کنیں دی سماعت ہدایت ہے۔ اللہ نے زبان ݙتی ہے، زبان دی گویائی ہدایت ہے۔ ہدایت دے بغیر بندہ رب دی جنت وچ نہیں ونڄ سڳدا۔ ہدایت دے بغیر بندہ نمازی نہیں بݨ سڳدا۔ ہدایت دے بغیر بندہ حلال خور نہیں بݨ سڳدا۔ ہدایت دے بغیر بندہ اللہ کریم دے قریب نہیں ونڄ سڳدا۔ اللہ نے فرمایا، فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ دوبارہ جنت وچ ونڄݨ دا راہ کیڑھا ہے؟ ہدایت۔ ٻولو، کیڑھا ہے؟ نماز دی ہر رکعت وچ سورۃ الفاتحہ پڑھݨا ضروری ہے۔ وجہ، فاتحہ دے اندر ہک دعا ہے، اهدنا الصراط، اے نہ ہوندی، نہ ضروری ہوندی فاتحہ پڑھݨا۔ ہیں واسطے ضروری ہے جو ہدایت دی دعا ہے۔ اهدنا الصراط المستقيم، اللہ ہدایت دا راہ ݙے۔ ہݨ ہدایت دے بغیر کوئی شے نہیں۔ جے چاہندے ہو اللہ برکتاں عطا کرے، ہدایت ہوسی تے برکت آسی، رحمت تاں آسی جݙاں ہدایت ہوسی، اللہ عزت تاں ݙیسی جݙاں ہدایت ہوسی، اللہ اتفاق تاں ݙیسی جݙاں ہدایت ہوسی۔ پہلی بات ہے، دوبارہ جنت دے داخلے دا ذریعہ ہدایت، جہنم توں نجات دا ذریعہ ہدایت۔ اڳلے جملے تے غور کر، اللہ نے فرمایا، ساریاں نعمتاں میں اللہ دیاں ہن، میری مرضی میں ݙیواں یا نہ ݙیواں، جیڑھا کجھ تہاݙے کے سارا میݙا ہے۔ لیکن ہدایت ہک ایسی نعمت ہے، جے تئیں میݙے کے سوال نہ کریسو، او تئیں میں اللہ عطا نہ کریساں۔ منگسو تاں ݙیساں، گڑگڑا کے سوال کریسو تاں ݙیساں۔ اگر تساں نہ منگیا، میں اللہ نے ہدایت نہیں ݙیوݨی۔ يهدي إليه من أناب، يهدي إليه من ينيب۔ اولاد منگو نہ منگو، میں اللہ ݙیوݨ تے قادر ہاں تے ݙیندا وی ہاں۔ صحت منگو نہ منگو، میں اللہ نے ݙیوݨی ہے۔ گھر مکان منگو نہ منگو، میں اللہ نے ݙیوݨے، کیونکہ ساریاں زندگی دیاں ضرورتاں ہن، لیکن ہدایت زندگی دا مقصد ہے۔ اے او تئیں کائنا ݙیساں جے تئیں سوال نہ کریجے، اے او تئیں کائنا ݙیساں جے تئیں منگیجے نہ۔ امام کائنات ایویں ٻیٹھے ہوئے ہن، آپ دا صحابی ہے جیندا ناں ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ۔ اے کنیت ہے، جنہیں دا اصل ناں ہے عبد الرحمن بن صخر۔ اے کون ابو ہریرہ ہے؟ فقیہ امت ابو ہریرہ۔ کون ابو ہریرہ؟ آپ دیاں اکثر حدیثاں دا راوی ابو ہریرہ۔ کون ابو ہریرہ؟ حافظ الحدیث ابو ہریرہ۔ کون ابو ہریرہ؟ امام کائنات دے مدرسے دا شیخ الحدیث ابو ہریرہ۔ حضرت ابو ہریرہ آئے ٻیٹھن۔ آپ نے فرمایا، ابو ہریرہ، کیا مسئلہ ہے، کیا پریشانی ہے؟ اللہ دے نبی، میں بڑا پریشان ہاں۔ آپ نے فرمایا، وجہ؟ میں ہدایت تے ہاں، میری اماں ہدایت تے کوئی نہیں۔ جݙاں گھر ونڄاں ڳالھیں کڈھدی ہے، برا الیندی ہے، میں بے چین ہاں۔ آپ نے فرمایا، ابو ہریرہ، کیا کرݨا چاہیدا ہے؟ سئیں، جے تساں رحمت والے ہتھ بلند چا کرو، دعا چا فرماؤ، اللہ میری اماں کوں ہدایت ݙے ݙیوے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا، توں ڄاݨ تے ہدایت ڄاݨے، اللہ دا ولی ہیں، ہدایت توں ہی تاں ݙے سڳدے، یا آکھے نہ چا میں ہی تاں ݙے سڳدا، نہیں۔ ابو ہریرہ وی مسئلہ پئے سمجھیندا، نبی سئیں وی، ہدایت کتھوں ملدی ہے؟ تے او تک نہیں ملدی جے تک، ٻولو، منگیجے نہ، جے تک خود جے تک نہ کریسو، جیویں خود جے تک کھاؤ نہ تہاݙی بکھ نہیں ٹلدی، خود جے تک کپڑے پاؤ نہ او تک نوے کجیندے، ایویں جے تک خود نہ منگسو او تک ملݨی، ٻولو، نہیں ملدی۔ دعا فرماؤ اللہ ہدایت ݙیوے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ٹھیک۔ آپ نے ایویں ہتھ دراز فرمائے، منگدے پن اللہ کے۔ حضرت ابو ہریرہ دی نظر پئے ڳئی، نبی دے ہتھ اٹھدے پن، ابو ہریرہ دوڑ پئے، بھڄدے ویندن۔ ساتھی روک کے آہدن، ابو ہریرہ، دوڑݨ دی وجہ کیا ہے؟ جلدی نال کیڑے پئے ویندے ہو؟ فرماوݨ لڳے، میں چیک کرݨا چاہنا ہاں، میں ابو ہریرہ پہلے گھر پہنچدا ہاں یا آمنہ دے لال دی دعا عرشاں تے پہلے پہنچدی؟ اچی آکھو، ہک واری سارے آکھو۔ میں چیک کرݨا چاہنا ہاں۔ دوڑدے ویندن، دوڑدے ویندن۔ جیڑھے ویلے اپݨے گھر دے سامݨے آئے، دروازہ بند ہے۔ اپݨے دروازے تے کھڑ کے دروازے کوں دستک کھڑے ݙیندن، کھڑکیندے کھڑے ہن۔ واہ وے، کیجھا پیارا اللہ نے ساکوں مذہب عطا ہے۔ اپݨے گھر جو ونڄو، پہلے کھڑکایا کرو دروازہ، پہلے اجازت گھدی کرو، بعد وچ ڳئے کرو۔ حضرت ابو ہریرہ دروازے کوں دستک پئے ݙیندن، اندر وچوں آواز آئی ہے، پترا ذرا ٹھہر، صبر کر، تیری اماں غسل پئی کریندی ہے۔ حضرت ابو ہریرہ دے دل خیال آئے، اڳے جیڑھے ویلے میں دروازہ کھڑکاواں، اماں ترائے چار ناراضگی دیاں باتاں کریندی ہئی، ڳالھیں مندے کڈھدی ہئی، برا الیندی ہئی۔ اڄ اماں دے لفظیں اچ غصہ نہ پیا نظردا، اڄ اماں دے لفظیں اچ مٹھاس تے شیرینی پئی نظردی ہئی۔ لڳدا ایویں میں ابو ہریرہ دیر نال آیاں، آمنہ دے لال دی دعا عرشاں تے پہلے پہنچی ہے۔ دروازے دے سامݨے کھڑا ہویا ہے، اکھاں وچوں آنسو وہیندا کھڑے، خوشی کنے روندا کھڑے۔ تھوڑی دیر دے بعد دروازہ کھل ڳئے۔ حضرت ابو ہریرہ آہدن، اماں کیا مسئلہ ہے؟ کتھاں مصروف ہاوے؟ اماں دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اے میرا بیٹا ابو ہریرہ، ایویں ٻیٹھی ہامی تھئی، اچانک میرے دل تے چوٹ لڳی ہے۔ میکوں خیال آئے، اڄ دے بعد آمنہ دے لال جئی عظیم ہستی کوں برا نہیں الاوݨا۔ ابو ہریرہ، میں تیری انتظار وچ ٻیٹھی ہوئی ہامی، میرا ہتھ پکڑ کے گھن ڄل، میں محمد کریم دا کلمہ پڑھݨا چاہندی ہاں، میں مسلمان تھیوݨا چاہندی ہاں۔ حضرت ابو ہریرہ دا کیا عالم ہوسی خوشی دا۔ اماں کوں رلا کے نبی دی خدمت وچ آئے، آمنہ دے لال ٻیٹھے ہوئے ہن۔ حضرت ابو ہریرہ دی اماں آ ڳئی ہے، اللہ نے آسماناں توں ہدایت عطا کر ݙتی ہے۔ ہدایت او تئیں نہیں ملدی جے تئیں سوال نہ کریجے، جے تئیں گڑگڑا کے منگیجے نہ۔ اللہ دی بارگاہ اچ ہدایت منگدے رہسو تے اللہ ݙیسی، اگر ہدایت نہ منگسو تے اللہ کائنا ݙیسی۔ جے تساں اللہ کے سوال کیتا، اللہ نے ہدایت ݙیوݨی ہے۔ ہدایت آئی ہے جنت دے داخلے واسطے، تے ملسی اوکوں جیڑھا اللہ نال رابطہ کرے۔ ایویں ہے یا کوئی نہ؟ منگدے رہندے ہو، کدہیں موقع ہی نہیں بݨایا بھئی اللہ کے ہݨ ہدایت تاں منگو۔ جتھاں ٻیاں چیزاں منگدے ہو، جے ہدایت منگو تے ہر شے منگݨی نہ پوسی، آپے اللہ ݙے ݙیسی۔ مین چیز تے ہدایت۔ ہدایت ہووے ہا، ساݙے تہاݙے معاشرے چوری نظر آوے ہا۔ چوری عام ہے، ڈکیتی عام ہے، قتل عام ہے، غیبت عام ہے۔ ایندا مطلب ہے ہدایت ساݙے پلے کائنی نا۔ شرک عام ہے، شرک، اللہ دی توحید دی بغاوت عام ہے، ایندا مطلب ہے ہدایت نہیں۔ میرے نبی سئیں مکے اچ ہن، ٻاہر نکھتن، عمار بن یاسر دا خاندان ابو جہل دے قبضے اچ، حضرت خبیب تختہ دار تے، بلال حبشی امیہ دے قبضے اچ۔ ٻاہر ویندن تے روندے ہوئے واپس پئے آئن۔ رات the time ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے وضو کیتا، اللہ دی بارگاہ ݙو رکعتاں شروع کیتیاں تے رووݨ شروع ہو ڳئے۔ اللہ نے فرمایا، مصطفیٰ خیر تے ہے؟ اللہ سئیاں، ٻاہر ونڄݨ دے کائن سے، جیڑھا جیڑھا ہدایت تے اندے مکے دے مشرک تے کافر ظلم دی چکی اچ پیہہ سٹیندن۔ دعا پئی تھیندی ہے، ہتھ اڄے ہوئے ہن محمد الرسول اللہ دے۔ اللہ نے فرمایا، کیا چاہیدا ہے؟ پروردگارا، جے چاہندا ہیں عمار بن یاسر آلی کار ٻیا کہیں نال نہ تھیوے، خبیب آلی کار ٻیا کوئی شہید نہ تھیوے، بلال حبشی آلی کار ٻیا کوئی امیہ دے ظلم دا شکار نہ تھیوے، جے چاہندا ہیں۔ جی جی مصطفیٰ، میں چاہنا۔ ول اللہ پاک ایویں کر، ݙو جوان ہن، ہک دا ناں عمرو ہے، ٻئے دا ناں عمر ہے۔ ہک ہشام دا بیٹا ہے، ٻیا خطاب دا بیٹا ہے۔ جی جی، ڄاݨدا، کیا کرݨے؟ اے پروردگار عالم، انہیں ݙو جوانیں وچوں ہک جوان دے دل وچ ہدایت دا ٻوٹا چا راہویں، جے انہیں وچوں ہک کوں ہدایت چا ݙیویں، میں محمد کریم دا غلام چا بݨاویں، سارے تیرے اسلام والے کوں طاقت مل ویسی ہے۔ بندے بڑے دلیر ہن، عمرو بن ہشام وی دلیر ہے، عمر بن خطاب وی دلیر ہے۔ عمرو بن ہشام ابو جہل دا ناں ہے، عمر بن خطاب وی دلیر ہن۔ روندے ٻیٹھن، میرے نبی سئیں دعا ٻیٹھے کرن، اللهم أيد الإسلام بعمر بن الخطاب۔ اللہ سوہݨیا، مدد فرما تے عمر کوں ہدایت ݙے۔ اللہ نے فرمایا، میرا مصطفیٰ، جیڑھا میرے اڳے ہدایت منگے، میں ضرور عطا کرینداں۔ اپݨے ہتھ تلے کرو، ایݙو سویرے دنیا دا سورج طلوع ہووݨے، ایݙو میرا وعدہ ہے، میں اللہ خطاب دے بیٹے عمر دی ہدایت دا سورج طلوع کر ݙیساں۔ آپ ٻیٹھے ہوئے ہن دار ارقم وچ، حضرت حمزہ رضی اللہ عنہ وی نال ہن۔ دھوڑ اٹھی ہے، دھوڑ مکے دے شہر وچ۔ لوک آکھݨ پئے ڳئے، ایں انداز دا گھوڑا مکے دے شہر وچ تے عمر ہی چلا سڳدے، ٻیا کہیں دی جرات نہیں۔ لڳدے عمر آندا پئے۔ حضرت حمزہ آکھݨ لڳے، اللہ دے نبی، جے عمر آندا پئے، اجازت ݙیو، میں عمر دی تلوار نال عمر دا سر قلم کر ݙیساں۔ نبی سئیں فرمایا، حمزہ، تلوار نیام وچ پا، تیکوں کیا پتہ، تیکوں کیا پتہ جو عمر کیویں آندا پئے، اللہ دے نبی کیویں آندا پئے؟ آپ نے فرمایا، ساری رات دے رووݨ دا نتیجہ بݨ کے آندا پئے۔ عمر میری رات کیتی ہوئی دعا دا ثمرہ بݨ کے آندا پئے۔ عمر عمار بن یاسر دے خاندان دی حمایت دا ذریعہ بݨ کے آندا پئے۔ عمر میں محمد رسول اللہ دا ٻانہہ ٻیلی بݨ کے آندا پئے۔ آپے نہیں پیا آندا۔ اللہ پاک دے سامݨے ہدایت دا سوال کیتا ڳئے۔ حضرت عمر آ ڳئے، آ کر کے ایویں نبی سئیں دے سامݨے آئے، ایویں ݙوہیں گوݙے چا سجے نے، التحیات دی حالت وچ ٻہہ ڳئے۔ آپ نے فرمایا، عمر کیا ارادہ ای؟ سر نوائے سی چا، آہدے اللہ دے نبی دیر لڳ ڳئی ہے، تہاݙی غلامی ہے چندے آندے۔ بس ایویں کھڑا وی تھیا، اچانک ایویں دل خیال ہے، اللہ دے نبی ہتھ ودھاؤ چا، کلمہ پڑھاؤ چا، بیعت کراؤ چا، یار بݨاؤ چا۔ اللہ دے نبی دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اللہ دی طرفوں آواز آئی ہے، میرا نبی ݙیکھ، میں اللہ ہدایت نہیں ݙیندا جے تئیں سوال نہ کریجے۔ ساری رات میرے سامݨے سوال کریندا رہ ڳئیں۔ میں اللہ نے عمر کوں ہدایت دا تاج پوائے۔ حضرات، ہدایت ملدی ہے منگݨ نال، ہدایت ملدی ہے پنݨ نال، ہدایت ملدی ہے رووݨ نال، ہدایت ملدی ہے اللہ دے سامݨے جھکݨ نال۔ جیڑھے ویلے حضرت عمر کوں وی اللہ نے منگݨ نال ہدایت ݙتی، ایں واسطے اللہ نے فرمایا، تہاݙے جنت دے داخلے دا ذریعہ ہدایت ہے، تہاݙی عزت دا ذریعہ ہدایت ہے، تہاݙی برکت دا ذریعہ ہدایت ہے، تہاݙی رحمت دا ذریعہ ہدایت ہے، تہاݙی اولاد دی فرمانبرداری دا ذریعہ ہدایت ہے، تہاݙی دکان دی برکت دا ذریعہ ہدایت ہے۔ تے ہدایت او تئیں نہیں عطا کریندا جے تئیں میݙے کے سوال نہ کرے۔ منگدے رہسو۔ اللهم إنا نسألك الهدى والتقى۔ نبی سئیں اکثر دعاواں کریندے ہن، ہدایت دا سوال کریندے ہن۔ اللهم اهدني فيمن هديت وعافني فيمن عافيت۔ ہدایت ہے جیڑھی ٻہوں وݙی نعمت ہے۔ نبی سئیں فرمائے، بندہ گھر دے ٻاہر نکلے، پڑھے چا بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله۔ اللہ اے جیݙا خوش تھیندے ایں دعا پڑھݨ دے بدلے۔ اللہ فرمیندے، اوئے یا ابن آدم هديت، ونڄ کیا یاد کریسیں، دعا پڑھݨ دے بدلے اچ میں اللہ تیکوں ہدایت عطا کر ݙتی ہے۔ ہدایت ٻہوں وݙی نعمت ہے، تفصیلی موضوع ہے، لیکن میں صرف اشارہ ݙتے۔ دوبارہ جنت دی بحالی دا رستہ ہدایت ہی وے۔ اے دنیا جیڑھی ہے ساݙا گھر نہیں، اے دنیا قید خانہ ہے، اے دنیا سزا دی جگہ ہے، اے دنیا فتنے دا گھر ہے، اے دنیا کھیل تماشا ہے۔ ایندے اندر بھیجا تہوں ڳئے تاکہ ساکوں سزا ملے تے دوبارہ جنت دی ضمانت دی اساں کوشش کروں۔ جنت لبھݨی وے تے ہدایت لبھو۔ ہدایت توحید دا ناں ہے، ہدایت کلھے اللہ دی عبادت دا ناں ہے۔ نذر نیاز منوتی صرف کلھے اللہ دے ناں دے منݨ دا ناں ہدایت ہے۔ امام کائنات دی اتباع دا ناں ہدایت ہے۔ صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دا ناں ہدایت ہے۔ ہدایت ہے تے ہر گزارش ہے، اللہ سارے بھائی قاری عطا اللہ صاحب اور بھٹی برادران، جماعتی احباب، سارے ساتھیاں دی محنت اللہ قبول کرے۔ تہاݙا آوݨا، تشریف گھن آوݨا اللہ قبول فرماوے۔ میں دعوت ݙیساں استاد الخطباء حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب تشریف گھن آسن، نصیحت بھی فرمیندن انشاءاللہ، تے دعا ہی فرمیسن۔ سارے ساتھی تشریف رکھو، اللہ تہاکوں جزائے خیر۔